تاں بے شک صابر ہا۔ حسین تاں بے شک صابر ہا، پر صبر ہے ودھ زینب دا۔ او نہیں قول بھرا دے دفن تھئی توڑے کربل ادھ زینب دا۔ ساری زندگی نہ غازی ݙٹھا ہے کتنا قد زینب دا۔ او بس ہے ارمان، ہائے او شامیاں ݙٹھا بے حد ارمان زینب دا۔ او اڄ خطرہ ہے وچ بازار رقیہ، تیکوں کرݨا ہے بھیݨ دفاع، او نہ آکھیں بھیݨ عباس دیاں ݙیویں اپݨا ناں نہ بدلائے۔ ہر موڑ تے آکھیں میں زینب ہاں، تے میݙی ماں دا ناں زہرا اے۔ او تیکوں زینب سمجھ کے پتھر مارن، بچ ویسی عون دی، عون دی ماں اے۔ ماشاءاللہ۔ هاڻي اوهان جي آڏو ذاڪر زوار خادم حسين، جنهن جو ٽائيم آهي 5 منٽ. ان کان بعد ۾ ذاڪر سيد علي نقي عباس.